السلام علیکم ناظرین، کجھ ݙینہہ پہلے میانوالی دے وچ ہک افسوسناک واقعہ پیش آئے کہ ہک باپ نے اپݨی 7 ݙیہاڑاں دی بیٹی کوں قتل کر ݙتا۔ تے ایندی کیا تفصیل ہے تے مزید ایندے بارے کیا انکشافات تھئن، کیا نویاں ڳالھیں سامݨے آئین، او تہاکوں ݙسینے ایں ویڈیو دے وچ۔ لیکن اوں توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے نال گھنٹی دے نشان کوں وی دبا ݙیسو تاکہ آوݨ آلی ہر ویڈیو تہاکوں وقت نال ملدی رہوے۔ دوستو، جیویں کہ کجھ ݙینہہ پہلے میانوالی دے وچ ہک افسوسناک واقعہ پیش آئے، ہک درندہ صفت باپ اپݨی 7 ݙینہاں دی بیٹی کوں فائر مار کے قتل کر ݙتا ہے۔ قتل کرݨ دی وجہ صرف اے ہئی کہ او بیٹے دا خواہشمند ہئی تے اوں بیٹی پیدا تھیوݨ تے اوکوں قتل کر ݙتا۔ ٻچی دی والدہ اے صدمہ برداشت نہ کر سڳی تے او وی ایں دنیا توں رخصت تھی ڳئی۔ دوستو، سوشل میڈیا تے ایں بارے ٻہوں زیادہ خبراں گردش کریندیاں پئین کہ قاتل ذیشان روکھڑی دا دوست ہے۔ اے ڳالھ تاں بالکل سچ ہے کہ قاتل جہانزیب دی ذیشان روکھڑی دے رلے تصویر وائرل تھی چکی ہے، لیکن اے ڳالھ حالے تک کنفرم نئیں کہ کیا او ذیشان روکھڑی دا دوست ہئی یا نہ ہئی۔ ایں بارے ذیشان روکھڑی وی اڄاں تک کوئی بیان کونی ݙتا کہ جہانزیب نال انہاں دا کیا تعلق ہے۔ قاتل جہانزیب گرفتار تھی چکا ہے تے اساں حکومت کوں اپیل کریندے ہیں کہ اوکوں سخت ترین سزا ݙتی ونڄے تاکہ ݙوجھے لوگاں کیتے او عبرت دا نشان بݨ ونڄے۔ اے ویڈیو کیویں لڳی ہے، اپݨے رائے توں ضرور آگاہ کریسو تے ساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔